طبا دحر دقي جرح مرح قالات جلح ملاح تمنيت حبات قبات حلمي زراق مراقني إزوم زبلنا يبلون قبرو دمتنا سمعو دمتهم كبرو علنا عتاقعلنا إنا بلو فتصم زيل لو أبحم خشت ورقتنا تللو نابيو تقعزو حقن داد لخاس سقعنا بتفيزو مني بعل وطن مني وانا تلمي حوازة تفانن لك اندز الدامي إزتات تقوينو وما تنزل لكي عدمو عالي يلدن لا تقبرت حكي كلو يتعبوت مريت يخون قوتي كي ترعي تفات الزوع لوتي انزرا منزرا أساسيتون قرا قوانوت بوليتيكا سو حساب عبارة الف قحتان محتان ترون درقن مسيلوم زقربون نقودان مبرقن تسفان داقم سلو سف تسفاخ مسلو دمزو ما بريخوم دمسنا قتلو طبا دحر دقيم نجقنا آسيسكا خالي جقنا مدلاي فرن زي هلو نسن السف مبلاي جقنا دعا جقنا نديو تلال نوغنو بجاز حالفلو قزقواز ملحم كوينو جقنا يو نحوز حلف تنفاسيو زمطو يترف تنفاس كحلف دوبات فتركا بهاجر خبري نمان يخرب بحدو سقيركا فقري تروف دحر داقيم نخرب تبرزي نروسهم يستيوو سمكوو مرسي مسافنت محبراو ميديا سموم زغنن له مخنيات أبز حلف خفالات ببزح مسافنت محبراو ميديا سمغوننات زبل سيامة تتقيمة نيرة قال خبتخاتا تلتز صحف دما زوم سمغوننات زبحال زلو سموم زغنن له مخنيات سلز سرحن زغوسغوسون يوم زبريتو أقريبهم نيرم أنا قنا أيفالكم من يزبل موقوتي مسافنت محبراو ميديا سرحن نيرم تزخونو حيالات ودابتا تبدن بتقوم فتيرم محلو دنب فتح دما بتكالات انبر بولك أسبات أي متوكلني موقوتي نموقوتي دما خيدتاتهم بمرعين بمعزابن زرباتاتهم من روحتاتهم من بمسمع بأبنة مرداتان كسنيني زوم سمقوننات زخون مسافنت محبراو ميديا ممسالن برمخان زي كلو كهلوهم زي كونا خمزلوهم كمسلو زفتنو شفتن شحاتن يوم بزحات سبات زوم مسافنت محبراو ميديا وصيت غريناو فلسفنا دراسي 48 حقتات حيل مخانم كزاربو سميعهم اللهم انا ون نتو بزحات زلعلو ونت بسمامو عليه هو ممرحيهم 48 حقتات حيل زبل دواي مصحفيو انت سامبيومو انت سميعمو ويون كبعلم فليقو تفلسفنا جن كابو زرحق ايكونن قال كابتن نزلومي العلنا يزلنا نطبتات كملس زخل دما اتا مصحف سلازخونت نتا مصحف جناص إلنا يالنا روبرت جرين أبت 48 حقتات حيل السيما مصحفو زعبه هبوبنت كميجر كخمز تره زصحفينا يلو معنتي مزاتي نتبنا نقرا من قدنا 48 حقتات حيل تبل مصحف أمن سينا بزح عنوت يا وريدا زلا بزحات من أسياتن بيبو ماس شفت إن مد نقارن زمولو بحريات كنت صبارقون بخور عدل ما ممرحي مخان خزاربو تسميع مالو بزعباتا مصحف استفالالي رئيتوتات يزلو قال روبرت جرين كم زيوم زقبر حماقات سباتيو إلو زات أنقا كبلو خلو قال سبات كا كم زقبور يليو ميعيدو خبلو ككاتو سميع اللهم بتخوانا بتقنزا مصحف منش لو تنعبية ويدما معبالن أون توتسيت زي كونتسي منش خفقات تفقات مخاناقن زوز حساما معلايم وتم نزا مصحف بنقفيتا وعينة تتمتوا جينا خيس عررت كلا حزبنا خمهار اللامبار وتم أبقى حتصرت دورهو صحتيرات رخبهم استراتيجيات تقيمهم زودوا من أسيات كيهلونا برعخم قبل علم كافي الفلسفنا ولاد زخونة 48 حقتات حيلي كتل علوم حصنكم ترجم عاوت ذا مصحف عاوت جوجيلا جنباري حتصير مسيلو زر انبر زيتوننا عاوت بز فلسفنا زنا ذا مصحف ممثال انبر مخانه يكال محلان انبر مونا نايتبقعن بحصير ذا مصحف ناي قصالنت زيبل عاوتات ممرحيا نبارستنا نملس مسافنت محبراو ميديا زخون سمغوننات جوجيلا جنبار سمم زغننلو مستير انتايو
أبتا 48 حقتات حيل استسميت مصحف أب حق 27 ناي سبات محير دليت مزميزكا أملوخا وهبو بالنتات رزبل أرستي استوهبو حق الله قصيلو دما تا مصحف كم زيبل سبات أب قال نجر ناي مأمان محير دليت علوهم نزي دليت زي كسعبو زخولو امنت بمهاب مزمزو قالات كا زينو صرغن كا مبصع حزل قبرو نسعبتخا كم حساب من العلي أب سميت كم زودهبو قبرم كقبروو زلوم صبلات فطرلهم من انت خمس وقت خوصلو حتتهم اذا حدش امنتكا زي قمت متن حيلي كم تسألكاي بمبال دما يمكر ابزا حد صار حطبو صحف بمنباب طراي مسافنت محبراو ميديا زخونو قجيلا قنبار زقبروو تقبارات بريهلكم يخون بعابي تحقون انببوو ناي سبات محير دليت مزميزكا املوخاو هب بنتاتري يزبل كم زو قجيلا قنبار زقبروو زلو تعزبو مسافنت محبراو ميديا بخمي يتقبروو خمزلو ناي برجين حمودو محير دليت مزميزم زيردؤوم قالات تزاريبو من سبيخم نتمن السيدما كباب محساب العلي اب سميت كم زدهب غيرم يركبو منسي جنبار كبحال كله مقلاسن بايتا مورادن يزمسلو انتخونه جنبار زبروس منسي كي حسبه بسميت كسعبو مخان سلازفلطيوم منسي برجين حمودو ناب عدو ناي مملاس عم يقطم حلو كم تزتمهرو دما نزي امزميزم جنبار زبل ممزمز سميت زغنا جندا زمصو من السيدما ابيالو جنبار كيبله بحسب كي سلاسله بسميت مسوم زلله بسميتن بزين صورات بوليتيكاون ጭሩሕታት እንዲዮም ጆ ሒዞም መግዲ ሮበርት ግሪን ኣብዛ ሕግዚኣ ዘቕረቦም ሓሙሽተ እሙናት ሰዓብቲ ንምጥራይ ዝሕግዙ ነጥብታት በብሓደ ንካታተሎም ምስ ከይድታት ጉጅለ ግንባር ድማ ነተሓሕዞም ዝበዝሐ ሚእታዊት ድማ ምምሳል ክትረኽብሎም ኢኹም ጥራይ ዝተውዕሉ ቀዳማይ ነጥቢ እቲ ትብሎ ዘይንጹር ግን ከዓ ንምርድኡ ቀሊል ይኹን ሰዓብቲ ክትጥር እንተኾይንካ ኣቓልቦ ክትስሕብ ኣለካ እዚ ድማ ብተግባር ኣዝዩ ርኡይን ንጹርን ስለ ዝኾነ ዘይኮነስ ብዝተኻእለካን ብዝተሓላለኽን ዝተዋጀበረን ቃላት ክኸውን ኣለዎ ኣብ ናይ መጀመርታ መደረታትካ ይኹን ቃለ ምሕተትካ ብዛዕባ ዓበይቲ ነገራት ተዛረብ ግን ከዓ እንታይ ማለት ምዃንካ ንጹር ኣይትግበሮ ነዚ ዝሰምዑ ሰማዕትኻ ናብ ሕልምኻ ኣትው እዮም ነቲ ክርእይዎ ዝደልዩ ባዕሎም ኣላጋጊቦም ክርእይዎ እዮም ዘይንጹርነትካ ሰሓቢ ክኸውንን ስምዒት ዝቕስቅሱ ቃላትን ተጠቀም ንናእሽቱ ነገራት ዓብዪ ርእስቲ ወይ ኣስማት ሃቦም ንዘይንጹራት ኣመራት ድማ ሓደሽቲ ቃላት ወይ ድማ ኣሃዛት ሃቦም ከምዚ ምግባር ፍሉይ ፍልጠት ዘለካ ይዘምስለካ እቲ ትብሎ ኣዝዩ ዘይንጹር እንተኾይኑ ግን ኣይትእመንን ኢኻ ካብ ንጹር ምዃን ግን ሓይሽ ምኽንያቱ ንሰዓብትኻ ንዓኻ ብምስዓቦም ክረኽብዎ ዝኽእሉ ነገራት ብዝርዝር እንተነጊርካዮም ከተማልኣሎም ክጽበዩኻዮም ማዕረ ዘይንጹርነትካ ትሕዝቶኻ ንምርድኡ ቀሊል ክኸውን ኣለዎ ዝበዝሐ ግዜ ናይ ሰባት ጠንቂ ጸገማት ዝተሓላለኸ እዩ ዓሚቑ ዝስሩ ስነ ኣእምራዊ ጸገም ማሕበራዊ ረቑሒታት ነዊሕ ሰረቶም ጸገማት ወዘተ ማለት እዩ ነዚ ሓቂ እዚ ክጸርዎ ዝኽእሉ ሰባት ግን ሒደት እዮም ዝበዝሑ ሰባት ጸገሞም ቀሊል መፍትሒ ከም ዘለዎ እዮም ክሰምዑ ዝደልዩ ከምዚ ዓይነት መፍትሒ ከተቕርብ ምኽኣል ዓብዪ መጠን ሓይልን ሓያሎ ሰዓብትን ከምጽአልካ እዩ ተግባራት መሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ምስ ዝመምርሒ ብኸመይ ይመሳሰል ኣብዚ ዝስዕብ ኣስተውዕሉ መደረታቶምን ወስጓሶምን ተሰሚዕኻ በዚ ተጻሒፉ ዘሎ ነጥቢ ዝተመልአ እዩ ዘይንጹር ባዶ ኩንሱ ዓብዪ ስም ዝሓዘ ግን ከዓ ነቶም በሃልቱ ዓብዪ ፍልጠት ዘለዎም ዘምስል ምሕሳብ ዘየድልዮ ብጭሩሕታት ዝመልአ እዩ ኣብነት እኳ ነጽር ስፋሕ ተዓወት ዝብል ጭሩሕታት እንተወሲድና ከም ጭሩሕን መምርሕን ጥዑማት ይመስላ ቀለልቲ እውን እየን እንተኾነ ነዘን ጭሩሕታት ብጽሑፍ ይኹን ፖለቲካዊ ፍልስፍና ደረጃ እንታይ ምዃንን ንጹር ሰፈረ የለን ስለዘይነጸረ ድማ ብዙሓት ሰባት ነቲ ምንጻር ምስፋሕን አንጻር ቋንቋዊ ትርጉም ክኸዱ ንዕዘብ ኣብ ክንዲ ክንጽሩ ኸንጸርጽሩ ኣብ ክንዲ ዝሰፍሑ ኸሳፍሑ ይረኣዩ ኣለዉ ከምዚ ኢልካ ከዓ ዓወት ዘበት እዩ ዘይሩዳኣትን ዘይንጹራትን ጭሩሕታት ገይሮም እዮም ህቡብነት ኣጥርዮም ኣብዚ ደረጃ ክበጽሑ ዘይምርምርን ዘይሓትትን ትሑት ፖለቲካዊ ንቕሓት መናእሰይና ባዶ ጉራት ይኾይኑሎም ታንክን ባንክን ዘይብልና እምበር መንግስቲ ኢና ዝብል ክትሰምዖ ጥዑምን ቀሊልን እዩ እንተኾነ መንግስቲ እንታይ ማለት እዩ መንግስቲ እንታይ ዘማለ እዩ ሕራይ ታንክን ባንክን የብልናን መንግስታዊ ቅርጽን መዋቕርን ከኣለና ዶ ዲፕሎማሲ ከለና ዶ ዝብል ገለ ካብቶም እቲ መንእሰይ ክሓቶም ዝግብኦም እዩ ነይሩ እንተኾነ ብጥዑማት ቀለልትን ዕምቆት ዘይብለን ቃላት ብምሽፋን ከም ሩዳኣትን ብሉጻትን ይወሲድወን
ከምቲ ኣብ ላዕሊ ዝተገልጸ ንኣሽቱ ነገራት ዓብይ ርእስቲ ወይ ድማ ዓብይ እስማት ሃቦም ዝብል መምርሒ እዩ ከምዚ ጉጅለ ግንባር ዝገበርዎ ዘለዉ ጉጅለ ክንሶም ግንባር ዝብል ስምሓዝ ድማ ይትርጎም ጸኒሑ ድማ ዝበዝሑ ሰባት ቀሊል መፍትሒ ስለ ዝደልዩ ቀሊል መፍትሒ ሒዝካ ቅረብ ይብል ጉጅለ ግንባር ጸገማት ኤርትራ ብሓደ ለይቲ ዝፍታሕ ሓምሲሎም እዮም ነቲ ወዲ ዓኳይ ሰዓቢኦም ዝሰብክዎን ዘደናግርዎን ዕምቆት ሽጉሩን ጸገሙን ከረድእዎ ድላይ ኮነ ባህጊ የብሎምን ካብ ሓቂ ፍሊጥካ ነቲ ኩነታት ምድላው ሓሰቱ ነጊሮም ህቡብነት ከጥርዩ መሪጾም ካልኣይ ኣብቲ ምርኣይን ምስማዕን እምበር ኣብቲ ምሕሳብ ዘድልዩ ኣይተተኩር ሰባት ኣብ ዙርያኻ ክእከቡ ምስ ጀመሩ ክልተ ሓደጋታት ከጋጥመካ እዩ ምስልካይን ምጥርጣርን ሰባት እንተሰልክዮም ናብ ካልእ ክኸዱ እዮም እንተተጠራጢሮም ድማ ብዛዕባኻ ጽቡቕ ገይሮም ምሕሳብ ክጅምሩ እዮም ስለዚ ነቶም ስልክያት ኣዘናግዓዮም ነቶም ተጠራጠርቲ ድማ ኣርሕቆም ነዚ ንኽትገብር ተዋስኦ ተጠቀም ነብስኻ ብምቸት ኣኽብባ ንሰዓብትኻ ብዝርአ ጽቡቕ ኣህንኖም ኤንቶም ብጉርም ትርኢት ምልኣዮ እዚ ንጥፍሽና ሓሳባትካ ንኸይርእይዎ ይከላኸለልካ ጥራይ ዘይኮነስ ዝያዳ ቓልቦን ዝያዳ ሰዓብትን ክስሕበልካ እዩ ንኹሉ ስምዒታቶም ሰሓቦ ነፍንጫኦም ዕጣን ንእዝኖም ህዱእ ሙዚቃ ንኤንቶም ድማ ሰሓብቲ ስእልታት ተጠቀም ፍሉይ ባህልታትን ልምድታትን ኣድላይ እንተኾይኑውን ሓድሽ ቴክኖሎጂያዊ መስርሕታት ተጠቀም ኣብዛ ካልአይቲ መምርሕኸ ስምጉንናት ብኸመይ የተግብርዋ ብፍሉይ ዝሓሳብ እስክሳላስልዋ ንኹሉ ስምዒታቶም ሰሓቦ ነፍንጫኦም ዕጣን ንእዛኖም ህዱእ ሙዚቃ ንኤንቶም ድማ ሰሓብቲ ስእልታት ተጠቀም እቲ ኸይሰራሕኻ ስእልታት ምዝርጋሕ እቲ ኣብ ዋዕላታትን ጉባኤታትን ጠገለ ዘይብሉ ጓይላን ዳንኬራን እቲ ወላ ሓደ ዲፕሎማሳዊ ዓቕሚ ዘይብልካ ተጸጊዕኻ ምስኣል ንምንታይ ዕላማ መንባሩ ሓየ ሕጂ ይረዳእኹም በቃ ዕውራት ኣምለኽቲ ክህልዎም እዩ ከይሰርሑ ከም ዝሰርሑ ከየስለጡ ከም ዘስለጡ ኮይኖም ዝዋስኡ ዘለዉ እወ ንዓኻ ነቲ ምስክን ወዲ ዓኳይ ዝኾነ ሰዓቢኦም ንምድንጋሪት ዕላማ ሕጂ ውናታ መንእሰይ ልቢ በል መፍቶም መሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ዘይሓላፍነታውያን ጉጅለ ግንባር ኣይትኾን ሰለስተ ንጉጅለኻ ቅርፂ ንምሓዝ ካብ ጡርንፍ ሃይማኖታት ኣመራት ተለቃሕ ሰዓብትኻ ይበዝሑ ኣለዉ ስለዚ ቅርፅኸ ተትሕዞም ኣለካ ሃይማኖታት ካብ ጥንቲ ክሳብ ሕጂ ንሓያሎ ህዛብ ዓለምና ተቋጻጺሮም ይርከቡ ኣለዉ ዋላ እኳ ኣብ ገሊኡታ ሃይማኖት እንተሃሰሰ እቲ ቅርፂ ግን ጌና ኣይሃሰሰን ንሰዓብትኻ ጽምብላት ትፍጠረሎም ብደረጃታት ሰሪዕኻ መዓርጋትን ኣስማትን ዓድሎም ንዓኻ ዝጠቅም መስዋእቲ ክፍጽሙ ኣዝዞም ኣብ ልዕሊ ሰዓብትኻ ዘለካ ሓውሲ ሃይማኖታዊ ጽልዋ ከተደልድሎ ከም ነቢ መድር እዛ ሳለሰይቲ መምርሒት ብመሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ክትርጎም ከላ ምስቲ ጉጅለ ግንባር ብዘይ ዝኾነ መጽናዕቲ ኣብ ኣዲስ ኣበባን ኣሜሪካን ዝገበረቶ ሰሚናራት ዋዕላታት ነተሓሕዞም ስምዒቶም ውልቃዊ ባህጎምን ንምርዋዮም ነቲ መንእሰይ መስዋእቲ ባህጎምን መርወይ ስምዒቶምን ክኸውን ዝመረጽዎ ኣብ ልዕሊ ዕዳ ንምእታው ድማ ናብ መጽናዕቲ ዘይብሎም ዋዕላታትን ሰሚናርን ዝተጓየዩ በቃ ሃይማኖታዊ በዓላት ዝመስሉ ዋዕላታትን ሰሚናራትን ኣብ መግባር እዮም ተጸሚዶም ናይ ኣዲስ ኣበባ ስኳ ሓማውቲ እውን ዝመስል እዩ ነይሩ ግዳ ኩሉ ንህቡብነቶም ክብሉ ዝገበርዎ እዩ እስከዚ ባህላ ዝተውዕለላ ኣብ ልዕሊ ሰዓብትኻ ዘለካ ሓውሲ ሃይማኖታዊ ጽልዋ ከተደልል ከም ነቢ መድር ትብል ኣሰላስልዋ ሻዕብያ ቁጥሪ 1 መይት እዩ ቁጥሪ 2 ሻዕብያ ትቃለሰና ዘላ ምስ በሉ ወየ ፖለቲካዊ ሕንጻይ ሰዓቢኦም ከም ዘላተይ ክደግማ ተሰሚዖም ኣይ ነቢ እንዲ ተነቢዩ ሓደ ሻዕብያ ካብ ጠፈት እሞ ንኺድና ዓድና ዝብል መንእሰይ ምስኣኑ ግን እቲ ናይ ንቕሓት ሃዋፍ ክርድአና ኣለዎ 4 ምንጪ እቶትካ ይተነጽር ጉጅለኻ ዓብያ ንስኻ ድማ ናይ ቤተ ክርስቲያን ቅርጸት ሒዝካ ያለኻ ማዕከንካ ብናይ ሰዓብትኻ ገንዘብ መሊኡ ኣሎ ግና ናይ ገንዘብን ሓይልን ህርፋን ዘለካ ክትመስል የብልካን ስለዚ ምንጪ እቶትካ ሕብኣዮ ሰዓብትኻ ደድሕረኻ እንተኸይዶም ጸጽብቑ ከም ዝረኽቡ እዮም ዝኣምኑ ንነብስኻ ብምቸት ኣኽቢብካ እምነቶም ሓቂ ከም ዝኾነ መስክረሎም ምቾትካ ሳላኦም ምዃኑ ግን ክፍለጥ የብሉን ሳላ ዝተጠቀምካሎም ስልትታት ዝረኽብካዮ ክመስል ኣለዎ ሰዓብትኻ ድማ ኸማኻ ንኽኾኑ ዘዝበልካዮ ክገብሩ እዮም መሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ነዚ መምርሒ ብኸመይ ይኽተልዎ መሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ዝበዝሑ ስራሕ ዝፈትሑን ዓዲ ውዒልን እዮም ስራሕ ጸሊኦም ከም ዝቃለሱ መሲሎም ኣብ ሸተኽበት ተኺሞም ዓለም ምንጪ እቶቶምን መነባበሪኦምን ድማ እቲ ንቓልሲሉ ዝእከብ ገንዘብ እዩ እንተኾነ እቲ መንእሰይ ነዚ ኣይፈልጦን እዩ ከመይ ገይሮም ከም ዘዋጽእዎ እውን ኣይፈልጥን እዩ ኣሽሓት ገንዘብ ሒዞም ኣብ ኣየርፖርት ተተሓዙ ከም ዘለዉ ሰሚዑ እውን ከዋጠርን ክሓትትና ይረአን እዩ ብናይ ቃልሲ እቶት ዝነብሩን እዮም መሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ኣብዚ ምዕብል ዘመን መስፍናዊ ተሓሳስባ ኣብ ማሕበረሰብና
جينا مهلاو دما زحزني حمشته نحنا أنصار نساتهم ذا عينة التحساسبة فطر وجل لها أزي عبي الله كم زل لها ينتقص إلكا وجل لها خم مغنية حدش تسعب تختصحبيا انت زي كوين جن نهارها زحيلو مثلها مسروس أي ترفوني نسعبتها أب حد من انت تأمر كلها هيمانة سرعات أمنة ذا سرط أو تحساسبة تسرط عليك نحنا أنصار نساتهم مجمر تسعبتها تزلوا وجل نبين عينة مخانا كأمن اللوم دحريو نتمونغو سعبتها زلو تأمرت نمدلدال نعاهم كعن استبقسس ألافت أرولهم نعاخا دون مبال زسعرو زي عمن تخم زلو السبخ نسرعتك كنقفو زفتو نسب كم صلاة خافلت صلاة انت زي بالكا بعل خافتر سعبتها صلاة انت رخيبهم كسوم مريم أبعلامها أمينهم نزي أمونتها كتفو الكايم مساف انت محبراو ميديا نزي حقخ بخما يفتسمو إذا حامشيت نتبي مسنببكم مكم سلامنتاي قطر خلته هقدف زبل سيامة خمز متس ترديكم يخون هو سحبت نمتراي نحنا أنصار نساتهم زبل قرينا وفلسفنا يوم تغتيلهم كم تسرعات قدف درق زبهال تسألأ مستسعره سلطانون من وح ويانا زبل تسألأ أخفت رستو قددو زيهم كان هقدف مسعر مسانو مسافنت ميديا خوينهم كغوصلو أو وشت قالسي تسألأ تفتئيرهم إذا تسعب حساب دقيمكم كتنبوا واصحيفة لكم اللهو صلاة انت زي بالكا بعلخا فتر سعبتخا صلاة انت رخيبهم كسوم ريم أب علامخا أمينهم نزي عمنتخا كتفوق الكايم بكا صلاة فتر وتم سعبتخا بزي حتون رئيتون كسعبو خايم بكا صلاة فتر سعبتخا نتم بحسب زنقفخان زبدهخان كتفوق الكان كتصلو ملكان متان ناي قدن صلاة بعلخا فتر لهم زدو حورن حتصيرن فلسفنا ينبعر وترخلت زبل بعلم زفتروا صلاة كفترو زقددهم امبر هقدف قطر حدا خلص كلاي صلاة أي مدلين نيرو سمغونات زخونو مسافنت محبراو ميديا مزمز تطراي زيكونو دحورات سنفات سلا زخونو ناي ماخلاي زمن ناي مسافنت سلتن يطقملو ازي املخاو هببنت نمطراي استطقملو ميلا سمم زغننلو مستيرن بار ازي ايا امبر مسافنت محبراو ميديا فولي نقحتن تمرتن هاليو ما يكونن ميحير دليت من اسي مزميسكا زي تقبرو مبصح حزل زرباتات مممدار استطريه هو بنت يزلوهم ام مسمعن مرعين نبر ام حساب زدليو زي متكوار ببلጭልጭ መልእ ስእልታት መእሰር ዘይብሎም ዘረባታትን ጌርካ መንእሰይ ጅሆ ማሐዝ ፖለቲካውያን ውድባትን ፖለቲከኛታትን ተጸይንካ ነቢ መሲልካ መምዳር ከም መሲሕ መምሳልን ሰዓብትን ምጥራይ ድማ ንሕና አንጻር ንሳቶም ዝብል ሰራም ሓደገኛ ሰዓብየንን ዘለዎ መደረን ወስጓሱን እዮም ከም ስልት ተጠቂሞም ስሞም ዘግኑንሉ ምኽንያት ስለዚ ምንጭ ህቡብነት መሳፍንት ማሕበራዊ ሚድያ ምድነጋርን ምትላልን እዩ በቃ ጥዑማት ዝመስሉ ሽሓጥ ቃላት ዘይንጹራትን ዘይርዳኣት ሓሳባትን ምንጭ ህቡብነቶም ነንጭዋ ጻዕርሞታ ንድሙ መጻወቲታ ከም ዝበሃል ድማ ንሶም ገንዘቦም ይእክቡን ስሱዕ ሸውሃቶም የርዊን እቲ መንእሰይ ከዓ ለውጢ ይጽበ ኣነ ነቲ ጉርህ መንእሰይ ዝብሎ ነገር እንተሎ ግን ኣበደን ቅበጽ ካብ መሳፍንቲ ማሕበራዊ ሚድያ ዝመጽእ ለውጢ የለን ጥራይ ዝብሎ እሞ ወዳእታ ነዚ መምርሕ እንተ ዘይተኸቲልኩሞ ክሓይሽ ይበሃላየ እረውን ኣይትጠቀሙሉ ኣይክጠቅመኩምን እዩ ኣብ ግብርን ተውዒልኩሞ ግን ከም ጉጅለ ግንባር ስድሪ ከም ዘይትስጉሙ ተረዱ ግሪናው መምርሒ ንሓፂር ግዜ ዳ እምበር ንነባር ዝናን ስምንሲ ኣይሰርሕን እዩ ጽቡቕ ስምን ዝናን ዝጭበጥ ስራሕ ሰሪሕካን ንሕብረተሰብካን ህዝብካን ዘረብሕ ተግባር ፈጺምካን ክትረኽቦ ከም ትኽእል ክንርዳእ ይግባእ እዚ ተግባር ወላ ኢሳያስ ገይርዎ እዩ እንታይ ግን ረኺቡ ቀሲኑ ዘየሓድረላ ሃገር እያ ዘላ ስሙ ንውሉድ ወለዶ ብጸሊም ታሪኽ እዩ ክዝከር ክነብር ኣብ ሓሙሻይ ክፋል ይረኽበና ሰናይ ያስገዶም حمق سمي بخا حمقهم كشفرو أنت عنتون معاتو وددمو خم قدمو حدنا تاريخ باخا خدقمو وي وايه أنت نسخا كون سو ما يكون كان أنت نسخا دا تزي تبركاغي أنت مزن عيدا بلي حندي خا ناتكا يتكزي زعاكي عجوخا أجخوان أجوخا نروي تسوخات انبر السخاء
تملعلم تأفهم أنت زيادهم سي فرورلهم تقيدهم أبا خمونا عقاقامو سلماتي بمبرهان كارتي قمو عبيت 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 عذرا أرأرت ملحاش حتى تزولخا كافرت قادم رالهم نسخادا فوم زخول بدل نهلقان دو أيهي معاكم تتحي مسرناي نمسل كاتكادل